Jangan terlalu rapat, biasa agak agak di atas karpet aja semua. Ya. Di atas karpet aja, jangan terlalu melingkar juga. Itu. Dipenuhkan ya. Tetap dalam kondisi jaga jarak, jangan ngumpul. Ya, tadi kan bagus tadi jaraknya. Jangan di atas karpet saja. Itu sudah masuk kamera. Bang Ari, arahin ke kamera ke saya nih, mic ajan. Biar masuk YouTube saya nih. Biar tambah banyak. Pakai kamera yang ajwa. Kurang pendek. Takut pegang soal emas. Tes, tes. Kamu. Iya, makanya itu. Antarkan aja dulu, Pak. Singkat kita, enggak usah. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Inna lillahi ma akhaza wa lahu ma a'ata. Rahimallahul faqid. Rahmatan wasi'ah wa askanahu fasiha jannatih wa alhama ahlahu as-sabra was-silwan. Allahumma ighfir lahu warhamhu wa'fu anhu. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Yang terhormat Bapak Imam Besar Masjid Istiqlal, yang kami hormati Bapak Kepala Bidang Penyelenggara Peribadatan, yang kami hormati Bapak Kepala Bidang Pendidikan dan Pelatihan, yang sama-sama kita hormati para imam dan muazzin yang bertugas pada hari ini, Bapak dan Ibu, unsur pimpinan Badan Pengelola Masjid Istiqlal, serta Bapak dan Ibu, saudara-saudara, karyawan, karyawati, dan keluarga besar Masjid Istiqlal yang dimuliakan Allah. Pada hari ini, kita mendapatkan berita duka atas kepergian dan kepulangan orang tua kita, guru kita, senior kita di Masjid Istiqlal, Bapak Almarhum Dr. Andes Haji Mubarok MSI, Ketua Badan Pengelola
pelaksana pengelola Masjid Istiqlal tahun 2001 sampai dengan 2015. Barangkali sesuai ajalnya telah kembali kepada Allah Subhanahu wa taala karena bekal kebaikannya dianggap telah cukup. Dan hal-hal yang dianggap kurang barangkali sudah semakin sedikit. Karena itu beliau dengan izin Allah sesuai dengan ajalnya telah kembali kepada Allah Subhanahu wa taala pada hari ini Selasa 29 Desember 2020 pukul 14 lewat 5 menit di RSPAD Gatot Subroto Jakarta. Dan pada malam hari ini kita khususnya di Masjid Istiqlal, keluarga besar Masjid Istiqlal ingin mempersembahkan kepada beliau ya pembacaan surah Yasin, tahlil dan doa yang nanti akan dipimpin oleh imam Masjid Istiqlal yang bertugas. Dan selanjutnya sebelum pembacaan tahlil kita akan mendengarkan terlebih dahulu sambutan atau pengantar acara dari Bapak Kepala Bidang Penyelenggara Peribadatan Badan Pengelola Masjid Istiqlal kepada Bapak Kiai Bukhari. Kami persilahkan dengan segala hormat. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin wa bihi nasta'in ala umuri dunya waddin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin wa ala alihi wa sahbihi ajma'in amma ba'd. Bapak Imam Besar Masjid Istiqlal yang kami hormati, para pejabat Masjid Istiqlal, Bapak Kabid Diklat, para kasubid, kasubak, imam, para imam dan muazin Masjid Istiqlal serta semua jajaran serta masyarakat Indonesia dan jamaah Masjid Istiqlal yang dirahmati oleh Allah Subhanahu wa taala. Pada malam hari ini kita berduka yaitu kepergian Bapak Dr. Andes Haji Mubarak MSI dan kita ucapkan inna lillahi wa inna ilaihi raji'un. Al-baqa'u lillah wa kullu man 'alaiha fan. Wa yabqa wajhu rabbika dzul jalali wal ikram. Kita semua akan kembali kepada Allah Subhanahu wa taala. Dan pada malam hari ini tiba giliran bapak kita, sesepuh kita, penasehat kita, yaitu Bapak Dr. Andes Haji Mubarak MSI. Beliau lahir di Tasik Malaya tanggal 18 Juli tahun 1941. Kemudian beliau memulai meniti karir jabatan tahun 1961 sebagai pegawai Kementerian Agama. Dan pada puncaknya beliau pada tahun 1998 pernah menjabat sebagai Dirjen Bimas dan Urusan Haji. Kemudian terakhir sebelum pensiun beliau menjabat sebagai Sekjen Kementerian Agama. Dan tahun 2001 beliau diamanahi menjadi Ketua Badan Pelaksana Pengelola Masjid Istiqlal
hingga tahun 2015. Kiprah beliau untuk urusan masyarakat Islam dan Masjid Istiqlal sangatlah besar. Kami tahu bahwa beliau hatinya itu mu'allakun bil Masjid Istiqlal. Karena beliau siang malam selalu memikirkan Masjid Istiqlal. Bahkan ketika beliau sudah tidak lagi menjabat sebagai ketua badan pelaksana pengelola Masjid Istiqlal, beliau masih memberikan sumbangsih pemikirannya dan tenaganya untuk datang ke Masjid Istiqlal. Bahkan beliau, jika kami ingin bersilaturahim ke rumahnya untuk membicarakan Masjid Istiqlal, beliau lebih baik beliau yang datang ke masjid. Artinya pengabdian beliau kepada Masjid Istiqlal sungguh luar biasa. Sungguh luar biasa. Dan saya pun termasuk orang yang selalu dinasehati, diberi wawasan tentang Masjid Istiqlal. Dulu bagaimana, sekarang bagaimana, dan ke depan idealnya bagaimana. Selalu setiap kami ketemu beliau tidak lepas ngomongin tentang Masjid Istiqlal. Tiada yang lain. Hatinya dan semuanya, pikirannya dicurahkan untuk Masjid Istiqlal. Luar biasa. Jadi kita doakan semoga beliau diampuni segala dosa-dosanya oleh Allah Subhanahu wa taala jika ada. Karena beliau orang yang tulus, orang yang tanpa pamrih, orang yang rajin beribadah dan amal baik. Dan semoga pula amal kebaikan yang beliau perbuat selama hidup di dunia ini diterima oleh Allah Subhanahu wa taala dan ditempatkan di surganya. Demikian pengantar dari saya dan kurang lebihnya mohon maaf. Wallahul musta'an wa huwa wali taufiq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Baik, demikian tadi sambutan dari Kepala Bidang Penyelenggara Peribadatan Badan Pengelola Masjid Istiqlal. Dan mohon maaf, saya akan menyapa terlebih dahulu perwakilan keluarga besar Bapak Almarhum Dr. Andes Haji Mubarok yang mengikuti acara tahlilan ini melalui aplikasi Zoom. Dan juga tentunya kami ucapkan terima kasih banyak kepada seluruh keluarga besar Masjid Istiqlal yang mengikuti acara ini melalui aplikasi Zoom pada malam hari ini. Dan untuk selanjutnya, mari sama-sama kita mengikuti pembacaan surah Yasin, tahlil dan doa yang akan langsung dipimpin oleh Tuan Guru Haji Ahmad Husni Ismail MAG. Kepada beliau dipersilahkan. استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم الى حضره النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم ثم الى ارواح ابائه واخوانه من الانبياء والمرسلين ثم الى جميع الملائكه المقربين ثم الى ارواح ساداتنا ابي بكر وعمر وعثمان وعلي وعلى بقيه الصحابه والتابعين والعلماء العاملين والاولياء والشهداء والصالحين لهم الفاتحه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
ثم إلى أرواح جميع أهل القبور من المؤمنين والمؤمنات المسلمين والمسلمات من أهل لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم، خصوصا إلى أرواح آبائنا وأمهاتنا ولأجدادنا ولجداتنا لعمامنا ولعماتنا لأخوالنا ولخالاتنا لإخواننا ولمن أحب ومن أحسن إلينا ولمن له حق علينا لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. ونخص خصوصا إلى روح المرحوم هجي مبارك بن هجي موصول، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واجعل الجنة مثواه، اجعل اللهم قبره روضة من رياض الجنان ولا تجعل قبره خفرة من خفر النيران. ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم، ياسين، والقرآن الحكيم، إنك لمن المرسلين، على صراط مستقيم، تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون، إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون، وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، فبشره بمغفرة وأجر كريم، إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم، وكل شيء أحصيناه في إمام مبين، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون، إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون، قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون، بما غفر لي ربي وجعلني من المكرمين، وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين،
إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون
فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله لا
لا إله إلا الله محمد رسول لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله حمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله حمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. نسألك اللهم بأسمائك الحسنى وصفاتك العليا وبجاه المصطفى سيدنا محمد صلى الله عليه وسلم. الحمد لله رب العالمين. سبحانك اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم اجعل جمعنا هذا جمعا مباركا مرحوما تفرقنا بعد هذا تفرقا حسنا معصوما. اللهم ادفع عنا الغلاء والبلاء والوباء واصرف عنا السوء بما شئت وكيف شئت إنك على ما تشاء قدير. اللهم أنزل الرحمة والمغفرة علينا وعلى والدينا وعلى جميع أهل القبور من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من أهل لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم خصوصا يا إلى راه آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وعمامنا وعماتنا أخواننا وخالاتنا إخواننا وأخواتنا ولمن أحب ومن أحسن إلينا ولمن له حق علينا ولمن أوصانا بالدعاء والتقوى. وأنا خص خصوصا إلى روح المرحوم هجي مبارك بن هجي موصول. اللهم اغفر له وارحمه وعافه وعفو عنه واجعل الجنة مثواه. اللهم اغفر له وارحمه وعافه وعفو عنه واجعل الجنة مثواه. اللهم اغفر له وارحمه وعافه وعفو عنه واكرم نزله واسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من دنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله. اللهم أدخله الجنة. اللهم أدخله الجنة وأعذه من عذاب القبر وعذاب النار يا أرحم الراحمين. اللهم اجعل قبره روضة من رياض الجنان ولا تجعل قبره خفرة من خفر النيران. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم أعطِ رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأجدادنا وجميع مشايخنا وأستاذنا ولمعلمينا من النار أجمعين. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. اللهم بلغ وأرسل مثل ثواب ما قرأناه ما تلوناه هدية منا واصلة ورحمة نازلة وبركة شاملة إلى حضرة حبيبنا وشفيعنا وقرة أعيننا ومولانا محمد ثم إلى راح آبائنا وأمهاتنا وجلنا وجداتنا ولجميع مشايخنا وإخواننا ونخص خصوصا إلى روح المرحوم هجي مبارك بن هجي موصول. تقبل منا يا ربنا دعاءنا إنك أنت السميع العليم. تب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة في الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. استجب دعاءنا بسر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم بحق الفاتحة بشر الفاتحة بكرامة الفاتحة بمعجزة الفاتحة يا الله استجب دعاءنا يا ربنا إنك أنت السميع العليم. تب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. دعوان فيها سبحانك اللهم وتحيتهم فيها السلام وآخر دعوانا ودعواهم أن الحمد لله رب العالمين. تقبل الله. Bapak dan Ibu jemaah Masjid Istiqlal, baik yang hadir di Masjid Istiqlal maupun yang mengikuti acara ini melalui aplikasi Zoom, kami informasikan
bahwasanya almarhum orang tua kita Bapak Haji Dr. Andes Haji Mubarok akan dimakamkan malam hari ini di jalan di Tasikmalaya, alamat duka di Jalan Cijangkar nomor 29 Desa Pasir Huni Ciawi Tasikmalaya, tepatnya di Pesantren Cijangkar. Dan beliau akan dimakamkan persis di samping almarhum istri beliau. Dan berita gembira, berita ini kami dapatkan bahwasanya setelah melalui diskusi dengan pihak rumah sakit, akhirnya beliau diizinkan oleh pihak rumah sakit untuk dibawa dan dimakamkan di kampung halamannya. Baik, Bapak dan Ibu, selanjutnya mari sama-sama kita dengar sambutan takziah dan bela sungkawa dari Imam Besar Masjid Istiqlal, Bapak Profesor Dr. Kiai Haji Nasaruddin Umar MA. Diterima baik dan dengan para kekasih Allah Subhanahu wa taala, roh-roh para ulia, para anbiya di sisi, dan kita semuanya sebagai itu mengikuti kemuliaan almarhum. Selawat dan kita peruntukkan kepada junjungan Nabi Muhammad sallallahu alaihi wasallam yang telah sabda salah seorang yang tergolong mati syahid, orang yang dijemput dalam keadaan sedang menderita penyakit kronis berbulan-bulan dan orang yang meninggal karena insya Allah almarhum adalah husnul khatimah. Insya Allah melalui doa kita juga akan jalani kehidupan baru di sana dengan penuh. Insya Allah kita sudah jadi almarhumlah benar-benar orang yang Bapak-Ibu sekalian, juga yang saya hormati,
atas nama segenap pimpinan dan seluruh karyawan Masjid Istiqlal Jakarta. Benar-benar dan betul-betul